سورمي دهوك دعا. اللهم قوني فيه على إقامة أمرك، وأذقني فيه حلاوة ذكرك، وأوزعني فيه لأداء شكرك بكرمك، واحفظني فيه بحفظك وسترك يا أبصر الناظرين، برحمتك يا أرحم الراحمين. خدایا اسکی دو چون اطاعت کرن خطر تو چون فرمان بجا ان باقت کر میں قوت طاقت عطا، بے چانی ذکری ہند میچھر کر میں نصیب، بے کر میں پنے فضل و کرم سے چون تشکر کرن توفیق عطا.